میں جان دا سائیں پڑھان دا ڈھنگا ودا مشاعرے مدرسہ پڑھدا پہاڑ کوئٹ کڈائی کھڑدا کڈائی لئیے کڈائی جھنگا معلوم تھی تے میں کوئی امانت ملا گیا ہو
اللہ جنت جا بخشے میرے استاد محترم کو قصیدہ جڑا لکھے نا تاریخ دے بغیر نہ لکھے کوئی نہ کوئی عنوان ہوندا ہے انہیں سارا شگیر پڑھ رکھے قاسم مجتہد شگیر دے آخری شگیر دے تھوڑے پیڑ گھروڑ دے شگیر دے تے بڑا سونا پڑھدا پے جتنا دیر وہ پڑھدا رہ گیا میں روندا رہ گیا نہ مذاق نہیں کر میں قسم تے کلام کرن دے کیوں جو استاد دی کافی ہے اساں زندگی گزاری ہے مولا مختار نال واہ پیالا کڑا ہے بھئی او لوگ جنہیں مولا مختار جوانی دیتی ہے جدا مت مولا مختار فوت ہے او میں کو پتہ تے میرے نال کیا پہ گزر گیا احسان فراموش سکے تو میں نہیں اے 15 ماہ کی میں دی رکھی ہوئی ہے منظوری اللہ رضا کے رحم جڑے ٹوٹ گئے ہن باہے ہاں باگے ظفری خدا دی قسم اے رات میں سمجھا جڑی لائن رات میں ٹوٹ گئی ہے انہاں کو جڑے دعوت کرن ویندے سن دا اٹھن پہن مزاج ساڈا انہاں نال وقت گزرے ہے سب پتہ لگدا رضا کے نن فقیر ہن فقیر بابا صاحب صاحب نے بتا کر تو پڑھتا ہے کمبا صاحب سنگ منظور جتنا بھی آن تر گئی ہے لائن دا نہیں انہیں تو مزاج ذاکرے والے ہیں جڑے ہوں ذاکر ہے وہ انہیں مزاج کوئی ہو رہے ہیں مولا نے زندگی رکھے اللہ پانی دے کی برکت پاوے نعرہ تکبیر نعرہ رسالت ہاتھ اٹھا کر کے نعرہ